دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بیا سید ءَ کمو وانیں۔ نبشتہ ءُ خیال واجہ محمد شکاری ئیگاں۔ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءَ یک مردمے ءِ ناں بلکیں یک ادارہ ءُ انسٹیٹیوٹے ءِ نام انت۔ آ یکے بیتہ بلے آئی ءِ پگر، آئی ءِ ازم چو ادارہ ءُ آرگنائزیشنے ءَ بیتگ۔ شما سرپد ات کہ انسان مریت، مردم مری، بلے پگر مانیت ءُ نمیران بی۔ پمشکا ما نبیسیں نمیرانیں سید ہاشمی۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ 21 اپریل سن 1926 ءَ ماں گنجیں گوادر ءَ واجہ سید محمد شاہ ءِ لوگ ءَ وتی چم پچ کتاں۔ زاناں پاکیں ہاوند ءَ بلوچی زبان چہ بدواہ ءُ زوراکانی نیشیں دپ ءَ رکینگی ءَ، پمشکا اللہ ءَ بلوچ راج ءَ سید وڑیں دوزواہے بکشات۔ سید ءَ عربی ءُ پارسی چہ وتی آریپیں پت ءَ دربرتگ ات ءُ اردو ءُ انگریزی ءَ ہوں بلد ءُ زانتکار ات۔ بلوچ ءِ راجدپتر شاہد انت کہ سید ءِ دل پہ وتی ماتیں زبان ءَ ءُ پہ وتی قوم ءُ راج ءَ ستکگ۔ سن 1946 ءَ کہ گوادر مشکت ءِ ایردست ءَ واجہ ءَ انجمن اسلحہ بلوچان ءِ بندات ایر کت۔ ہمے نیمون ءَ بلوچی دیوان ءِ بنگیجے ایر کت ءُ جد ءُ جہد ءِ نام ءَ یک ہالتاکے اوں شنگی کت۔ بلے مشکت ءِ واکداراں واجہ ءِ اے کار دوست نہ بیت۔ چیزے وہدا ءُ رند سید ءِ جہدانی دیم گرگ بیت۔ انجمن پرشت ءُ سید چہ گوادر ءَ درانڈیھ کنگ بیت۔ سن 1949 ءَ واجہ سید پہ ڈاکٹر جاہین سڈاسر ءِ گوشگ ءِ پدا ہندوستان ءَ شت کہ بلوچی زبان ءِ باروا گیشتر پٹ ءُ پول بکنت ءُ اودا واجہ ءَ پہ بلوچی زبان ءَ بازیں پٹ ءُ پولے کت۔ پدا 1950 ءَ واجہ کراچی ءَ اتک ءُ وت گوش بزاں ریڈیو ءِ کارمستر جوڑ کنگ بیت۔ واجہ ءَ ریڈیو ءِ توجیل ءَ بلوچ راج ءُ بلوچی زبان ءِ باز خدمت کت۔ مردمے کہ لوٹیت منی زبان مدام دیمترا کنزان بہ بی، گڑا آ مدام ہمے خیال ءَ بیت کہ کجام نہ کجام وڑا زبان دیما برو۔ پمشکا واجہ ءَ 1952 ءَ گوں وتی ایدگہ بلوچ دوزواہاں بلوچی سرچمگ ءِ نام ءَ زبان ءِ دیمروی ءِ خاطرا انجمنے بنگیج کت۔ سید ءَ پہ سرچمگ ءُ بلوچی زبان ءِ دیمروی ءِ خاطرا بلوچستان ءِ گیشتریں ہند ءُ دمگ دو ماہ ءَ پریں ترت ءُ گولتاں۔ بلے بژن چہ وت مہ وتی ناتپاکی ءَ سرچمگ نہ سبزت ءُ سرچمگ ءِ تاک گیمران بیتاں۔ بلے بلوچی زبان ءِ شہزانت چہ بلوچانی اے ناتپاکی ءَ دلپروش نہ بیت۔ واجہ ءَ گوں وتی نزوریں کوپگاں بلوچی جہد برجم داشت۔ 1955 ءَ شومیں رنج ءِ نادراہی ءَ واجہ گورجت۔ گوں ہمے نادراہی ءَ کہ آئی ءَ روچ پہ روچ کمزورتر کنان ءَ، بلے ہنگت چہ بلوچ ءَ ءُ بلوچی ءَ بے ہال نہ بیت۔ مدام گوں بلوچی ءَ سر ءُ چیر ات۔ بلوچی زبان ءِ پٹ ءُ پول ءَ بلوچستان ءِ گیشتریں ہند ءُ دمگاں پاد شپاد ءَ یک یک گالواری خاطر ءَ ترت کہ بلوچی ءِ گوہر قیمتی ئیں لبزاں شوہاز بکن۔ سید ہاشمی ءِ نبشتہ کتگیں وانگیانی نام چو اے وڑایاں: بلوچی زبان و ادب کی تاریخ، سچکانیں سسا، شکلیں شہجو، گسد گوار، انگر و ترونگل، برتکگیں بیر، تراپکنیں ترمپ، سید نمدی، سید گنج کہ واجہ ءِ مستریں و نامی ئیں وانگی ایں۔ بلوچی سیاہگ، بلوچی بنگیجی، بلوچی اردو بول چال، سستگیں دستونک، کلام اللہ ءِ سیمی جز ءِ رجانک، شاہ لچہ کار، نازک، میرگند، گاریں کلدار، چکا سنگ، بے سرحال، زوت گر و دیر ہل، بلوچی دلپسندیں لچہ کاری، شاہ گوشتن ءِ شاہار و گمے تالان کناں۔ واجہ گوشیت کہ منا اے گم نہ انت کہ منی مرگ ءَ منی چک چورہ باں، منا بس ہمے گم انت کہ من مرتاں بلے پہ بلوچی ءَ ہچ نہ کت۔ 4 مارچ 1978 ءَ بلوچی زبان ءِ درپشناکیں استال، بلوچی زبان ءِ دلدوستیں غموار ءَ اے کوڑہیں امروز یلہ دات۔ خاوند واجہ ءِ مانش ءَ رژنا کنات۔ واجہ ءِ درستی عمر 52 سال بیتگ۔ ہنچو سما بیت کہ گوشئے اللہ ءَ سید بس پہ بلوچی زبان ءِ خاطر ءَ ودی کتگ ات۔ بیا پدا شتکیں تلارانی دلاں دراں کنیں۔ گرانبہائیں دوستی و مہرا پدا ارزاں کنیں۔ دور نہ انت منزل ہزار ناز و ہزار گنجیں سید۔ ہمبلاں زوریں چو کورا دورسریں رمباں کنیں۔ اللہ ءِ میارے بلوچی سبز و بلوچستان میزران بات۔